Civil hospital Shahdadkot Sindh Balochistan के बॉर्डर पर वाक़ होने के बावजूद इलाका मकीनों के लिए वबाल जान के बराबर है। कुत्ते और सांप के काटने की इंजेक्शन तो दूर की बात, यहाँ तो 5 रुपए वाली टैबलेट भी टाइम पर नहीं मिलती, जबकि बिल्डिंग की हालत भी बहुत खस्ता है। سائين سول اسپتال جي ته اڳي چڪر ۾ اسان ٿوري ڳالهه ڪئي هئي سي پر اها آهي سنڌ بلوچستان جي بارڊر جي معنيٰ حساب ڪتاب بارڊر رليو پيو آهي هاڻي هتي سائين نه ڪا گوري نه ٽڪي نه ڪا ڪتي جي انجيڪشن ڪو نه نانگ جي انجيڪشن نه ڪو ڊاڪٽر ئي آهي الله جو بس اهو اسم ٿو هلي پيو بس الله کي پارت ۽ مالڪ کي جيڪو به آهي ته هن جو عملو جيڪو آهي غائب لڳو پيو آهي ڪوئي به هن تي عمل ڏي اسان اعليٰ آفيسرن کي اها ئي چئون ٿا ته بابا ڪجهه نه ڪجهه سهولتون ڏيو. سائين اسپتال جو عملي جو ڳالهه ڪيون ٿا ته اسپتال ۾ عملو آهي ڪونه، دوائن جي ڳالهه ڪيون ته دوائون آهن ڪونه، جهڙو به مريض اچي ٿو ٻه ٻه ڪلاڪ ٽي ٽي ڪلاڪ ويٺو آهي ان کي آسرا ٿا ڏين ها سائين ڊاڪٽر اچي ٿو پر ڊاڪٽر موجود ڊيوٽي تي ڪونهي ڪو پنهنجي پرائيويٽ ڪلينڪن تي ڊاڪٽر ويٺو آهي عمارتن جو اهو حال آهي ڏسو ٿا انهن به اسپتال جو ڇاپرا ڪري پيا آهن عملو ڪوئي نه عملو آهي نه ڪو اسپتال جو ڪو انتظاميا آهي ڪجهه به ناهي سڄو انتظاميا ختم لڳو پيو آهي اسپتال ۾ نه ڊاڪٽر آهن نه دوائون آهن ٿورو ڪو ڪنڊيشن صحيح نه هوندو آهي ته مريض کي موڪلبو آهي لاڙڪاڻي کڻي وڃو. هاڻي جل مگسي جو ماڻهو اچي مريض کڻي شهدادڪوٽ ۾ هن کي هتان موڪلن لاڙڪاڻي مريض بچندو يا مرندو؟ اتي رستي ۾ ڪو ٻيڙي چانڊيي ۾ دم ٿو ڏي ڪو قمبر ۾ دم ٿو ڏي شهدادڪوٽ ۾ هڪ نااهل ڊاڪٽر آهن ڪوئي به ڪو عملو صحيح ڪونهي شهدادڪوٽ ۾ جي. ضرورت اس امر ڪي هي ڪي جب تڪ ڪروڙون روپي سول هاسپيٽل ڪي بجٽ ڪي ٺيڪ سي استعمال نهين هونگي تب تڪ شهريون ڪا ڪڇ نهين هو سڪتا. ڪئميرا ٽيم ڪي ساٿ Ghulam Ali Brohi, Wash T V, Shahdadkot.